cinquième vidéo. هنا غادي نشوفوا واحد الفيديو اللي هو ديسپونيبل سور شان يوتيوب. مي غادي نحتاجوه باش نكسبليكيو بور بيان اكسبليكي لو سيستيم دو كليماتيزاسيون. حاولوا تبعوا معايا الله يرضي عليكم. غادي نشوفوا لو برينسيپ دو برودكسيون دو فروا، كيفاش يمكن لينا ننتجو فروا. هذاك الغاز يعطينا لو فروا، يعني الهواء يتحول من ليطا شود للحاله البارده الفخوا. ثم كذلك نتعرفوا على ديك البوكل فخواد، يعني مناش كيتكون سيستم دو كليماتيزاسيون. Le rôle de l'air conditionné dans un véhicule est d'assurer le confort des occupants. Le confort dépend principalement des paramètres suivants. هنا كيقول لك ان اول دور ديال سيستم دو كليماتيزاسيون سي دو رياليزي لو كونفور. وشنو هو لو كونفور؟ لو كونفور سي او ان اف او ار تي. لو كونفور هو انك ما خاصكش تسمع الصداع، ما خاصكش تشم ريحه اللي هي كريهه، خاص درجه الحراره تبقى مضبوطه، خاص الجوده ديال الرؤيه ديالك تكون مزيانه داخل السياره، وخاص تغلب كاع على المختلف الاجواء اللي يمكن تكون على برا. اذا هنا لو كونفور ديبون برينسيپالمون دو نيفو سونور، اش كنسمع، دو لابسونس دودور غياب الرائحه، دو لا تمبيراتور خص تكون تمبيراتور مزيانه معتدله، دو دوغري دوميديتي الرطوبه، et de la vitesse de circulation de l'air dans l'habitacle. تا ديك السرعه باش كيسيركولي l'air dans l'habitacle تا هي مهم. Le niveau sonore, l'absence d'odeur, la température, le degré d'humidité et la vitesse de circulation de l'air dans l'habitacle. Pour assurer le confort des passagers, Renault propose depuis 1976 l'air conditionné dans ses véhicules. Voyons d'abord le rôle de l'air conditionné dans un véhicule selon les différentes conditions climatiques. Cliquez sur le panneau de commande pour visualiser le rôle de l'air conditionné. Par temps froid, l'air conditionné abaisse le niveau d'humidité de l'air de l'habitacle et participe au désembuage des vitres. Par قال لك انه في الفصل الشتاء كتهبط درجه الحراره ديال الهواء، وكيف ما قلنا ملي كتهبط درجه الحراره اش كيوقع؟ كتهبط لوميديتي. اذا هذيك لوميديتي كيتكون واحد هنا واحد الضبابه على الزاج، اذا خاص يخدم سيستم دو كليماتيزاسيون. بار كونطر في ليتي temps chaud, l'air conditionné refroidit l'air de l'habitacle. Dans tous les cas, les vitres doivent être fermées pour obtenir une efficacité maximale de l'air conditionné. قالك في الحاله ديال انه كيكون عندنا الجو ساخن كيدخل عندنا الهواء اللي هو ساخن. اذا هنا في كلتا الحالتين خاص الكونديكتور اللي هو السائق يسد لي فيتر باش يتحكم في الجو داخل السياره ولا في الكليم داخل à l'intérieur du véhicule. Voyons maintenant les principes physiques utilisés pour produire du froid. La matière se présente sous trois états. قالك ان الماده يمكن تمثيلها على ثلاثه الحالات: الحاله الغازيه، الحاله السائله، والحاله الصلبه. ولكن حنا غادي نخدموا غير بجوج الحالات اللي غادي نخدموا بهم في سيستم دو كليماتيزاسيون. L'état solide, l'état liquide et l'état gazeux. Les changements d'état de la matière sont les premiers phénomènes exploités dans la production de froid. Le passage de l'état liquide à l'état gazeux s'appelle هنا ملي كنتحولوا من الحاله السائله للحاله الصلبه كنسميوها ليفابوراسيون، سيتادير تبخر. وخصنا كذلك هذاك الغاز اللي قلنا اللي هو 134 ا 100، عقلوا عليه، 134 ار، ار ماجيسكول، ار ا مينيسكول، وهذا ار 134 ا. هذا الغاز هذا غادي نحولوه من الحاله السائله للحاله الغازيه، وغادي نحولوه كذلك من الحاله الغازيه للحاله السائله. اذا هنا السؤال المطروح هو كيفاش. فوالا. évaporation. Le retour de l'état gazeux à l'état liquide s'appelle condensation. اذا عندنا من هنا لهنا ايفابوراسيون، من هنا لهنا كوندونساسيون. Le premier phénomène physique utilisé pour la production de froid est la détente d'un fluide sous pression. Cliquez sur le pneu. Lorsque هنا عطاونا مثال ديال ليكستانكتور، عطاونا مثال ديال البنو. هنا هاد جوج ديال لي زيليمون كتكون فيهم ديجا لا بريسيون داخل، هنا ديال السي او وهنا ديال لار.
الوغ ملي كنبغيو نستعملو هاد ليكستانكتور ولا كنبغيو نديبريسيونيو هاد البنو، راه كيخرج هاد لير وكيخرج هنا الغاز، كيتحول من الهوت بريسيون لباس بريسيون. هنا كتوقع واحد لا فينومين ديال الجيفر، كيتكون لينا واحد، كتهبط لينا درجة الحرارة بزاف. ها، ونعطيكم مثال، هو ملي كيكون عندكم مثلا البوطة في الدار، كتبغي ديبرسيونيها، كتحس ان صبعك كيبرد بزاف. فهم؟ Lorsque vous humectez l'embout de la valve, une couche de givre se crée sur la collerette lors de la détente de l'air de 2,5 bars à 1 bar. Cliquez maintenant sur la gâchette de l'extincteur. L'appui sur la gâchette libère le gaz carbonique maintenu sous pression. La pression passe brutalement de 50 bars à 1 bar. Cette rapide chute de pression crée la neige carbonique. Dans les deux cas, nous avons produit du froid. L'évaporation est le deuxième phénomène physique utilisé dans la boucle froide. La